ڏونگر ڏک نه ڏي ادا ري. هي راڳ آهي. ٿي سگهي ٿو ڪي ڪي ماڻهو ان کي سڄو ڪو نه سمجهي سگهن. هاڻي جيترو مون کي ٿو اچي سمجهه ۾ اهو مان ٿو چوان متان ان مان ڪنهن کي ڪو فائدو ٿئي. انهي راڳ ۾ شاهه عبداللطيف جو نالو آهي تنهن جي معنيٰ مون کي لڳي ٿو اهو ڪلام انهن ئي لکيو هوندو. هي آهي سسئي ۽ پنهون جي آکاڻي جي باري ۾ جيڪا اصل ٿي هئي سچ ۾ ۽ سڄي آکاڻي مان ڪونه ٿو ٻڌايان پر جيتري جي گهرج آهي انهي راڳ کي سمجهڻ ۾ اهو ٿو چوان. ڇا ٿيو هو ته مير پنهون خان وڏي خاندان مان هو، بلوچستان ۾ مير ها، هو آيو هو ڀنڀور جيڪو سنڌ ۾ آهي ۽ دريا کان گهڻو پري ڪانهي ته اتي شادي ڪرڻ آيو هو سسئي سان. انهي جا ڀائر به انهي سان گڏ آيا ها، پنهون جا ڀائر ۽ انهن کي انهي شادي جي ڳالهه ڪانه وڻي پر مٿان ڏيکاريائون ته ها سڀ ٺيڪ آهي اها شادي ڀلي ٿئي اسين خوش آهيون. پر انهن رات جو چالاڪي ڪري پنهون کي شراب ۾ ڪجهه وجهي بيهوش ڪري ڇڏيو ۽ ماٺ ڪري رات جي وچ ۾ اتان هلي ويا پنهون کي پاڻ سان کڻي موٽي ويا بلوچستان. جڏهن سسئي اٿي صبح جو ۽ ڏٺئين ته هي سڀ ويا هلي ڇا ٿيو ويچاري وائري ٿي وئي ۽ خبر ڪونهس ڇا ڪيان سو انهن جي پٺيان وئي. هاڻي رستو جيڪو هو ڀنڀور ۽ بلوچستان جي وچ ۾ اتي بيابان هو. سڪ سڀ سڪو هو، پٿر ها ۽ ڏاڍي تکي اس هئي، هوا هئي، هلڻ جو ڪو سنئون سڌو رستو به ڪونه هو، پر ويچاري ويئي پنهون پنهون چوندي چوندي. پوء رستي ۾ هڪڙي چوٽي هئي، جبل چوٽي، ته سسئي کي خيال آيو ته مان انهي چوٽي تي چڙهي سڏ ڪندس، پنهون پنهون پنهل منهنجا پنهل مون کي ٻڌندو ۽ بيهي ويندو ۽ موٽي ايندو. سو اها هي وڃي ٿي چوٽي تي انهي پربت تي چڙهڻ لاء. هاڻي جيڪو اهو اکر آهي ڏونگر انهي کي پربت لاء به چئبو آهي. راجسٿان جي گهڻن ئي راڳن ۾ اهو مون ٻڌو آهي ڏونگر ۽ ننڍي پربت کي ڏونگري چوندا آهن. انهي پربت کي جيئن سمجهو ڪو انسان آهي سسئي ٿي چئي ڏونگر مون کي ڏک نه ڏي، ڇاڪاڻ پربت تي چڙهڻ سولي ڳالهه ته آهي ڪانه، ايتري تکي هوا ۽ تکي اس ۽ سڀ هيٺ ٽنگو، پٿر، مٽي، سو چئي ٿي ڏونگر مون کي ڏک نه ڏي، ادا ري. ادا چئبو آهي جي ڪير پاڻ کان وڏو هجي عمر ۾ ۽ عزت سان چئبو آهي ادا، جيئن اڄڪلهه اسين انڪل يا سر ٿا چئون انگلش ۾ ۽ مائيء کي ادي. سو چئي ٿي ڏونگر ڏک نه ڏي ادا ري. وري اڳيان آهي ته ساٿن کي ٿي سڏي. ساٿن معنيٰ سسئي ۽ پنهون ته هڪ ٻئي کي پنهنجي حياتي جو ساٿي چونڊيو هو. سو جيئن سڄڻ چئون ته ساٿن کي ٿي سڏي. وري اڳيان آهي لالئون لال لطيف چئي. هاڻي شاهه لطيف کي ماڻهو پيار سان لالو لطيف چوندا ها، لال لطيف چوندا ها. لال ڪا جيئن موتي يا هيرو، رتن لال ٿيندا آهن، ڪا سٺي شيء جيئن انگلش ۾ روبي هوندو آهي ته اهو لال، سو لالو لطيف، لال لطيف چئبو هو ته لالو لطيف چئي ۽ اڳيان آهي ڇاڪائين ڇڏي ويو مون کي پنهل، ڇاڪائين جيئن ڀئي ڇو؟ ڪنهن جي ڪري؟ ڇا ڪائين ڇڏي ويو. سو اهو آهي ۽ وري اڳيان آهي پنڌ پڇاري آهيان. پنڌ ته ڪري ويٺي، شايد پڇاري جو معني ٿيندو ته گهڻو ئي پنڌ ڪيو اٿس، هاڻي انهي کان وڌيڪ گهڻو ڪونه ٿي ڪري سگهي، پنڌ پڇاري آهيان يا ٻيو ڪجهه ٿي ٿو سگهي جيترو مون کي لڳي ٿو پنڌ ته پئي ڪري، سو پنڌ ڪري پئي هلي ۽ پنڌ ڏاڍو ڏکيو آهي. ڏاڍو مٺو راڳ آهي ڇاڪاڻ ڏسو نه هڪڙي پربت کي جيئن ڪو انسان هجي ادا پئي چئي. سو اهو آهي راڳ ۽ اسين سوچون ويچاري جي من ۾ ڇا هوندو انهي جو پنهون ويو هلي. شاهه لطيف ته سسئي ۽ پنهون جي پيار کان اسان کي سمجهائي ٿو ته انسان جو پيار انهي وڏي شڪتي يا شخصيت لاء ڪيئن ٿيندو آهي. جيترو سسئي پنهون کي ٿي پيار ڪري اوترو ئي انسان انهي کي جيڪو اسان جي مٿان آهي سڀني کان جيڪا وڏي شڪتي آهي وڏي شخصيت آهي ڪجهه آهي انهي کي ٿو پيار ڪري. ۽ انهي کي ڀانئي ٿو ۽ چاهي ٿو ته مان انهي سان گڏ هجان. ٻيو منهنجو وڊيو آهي جنهن ۾ اهو راڳ ڳايو به آهي سو اهو به ٻڌو ۽ هي مون ٿورو سمجهايو آهي. جي جيڪي ٻار هجن يا ڪير جنهن کي نه اڄڪلهه سنڌي ته توهان کي خبر آهي گهڻيئي ماڻهو ڳالهائين به ڪونه ٿا ٻار ته يا ننڍا ماڻهو سو انهن لاءِ.